پوء اهي پاڻ ٻڍو ڪايون ٿو وڃي رڍان. هتي آيو آ ٽي بجي. مان کي چئي رڍان کول ٻاهر گهمائڻ وڃين. مان چيو ها سائين آهن به شهزاديون مان گهمائڻ وڃان. مان چيو مان ايڏو جو سدورو هجان ها ته مون کي گهر وارا هتي ڇو ڪڍين ها. مون کي چئي نه ويندين. مان چيو مان هتي نه ٿو وڃان مان نوان ڪپڙا پاتا ڪپڙا خراب ٿيندا. مون کي چئي هل مان وڃان ٿو گهمائڻ تون هنن کي جيستائين رڀين ٿا هنن کي گاهه باهه وجهه. مان چيو ها اها ڳالهه ڪر اصول اصول آ گهران وارو اصول گهران وارو اصول آ. ائين مان چيو ڪر باقي اهو وڃي وٿو توهان ويڊيو کي اڳتي گهتڙي ڏيو مان جيستائين ماڌوريون رنڀين ٿيون هي ڏسو ٿورو رنڀ رڙاٽ هتي آيو آهي مونکي ويڊيو ٺاهڻي نه پيو ڏي موبائل هٿ ۾ ڇو جي موبائل توکي ساڻا موبائل کي ڏسن ٿا نه ڄڻ هوڙي کي ڏسن ٿا جيئن پاڪستان ۾ خبر اٿو موبائل تو اسان جي سامهون نه هلائي اڙي بابا هاڻي ڪم آهي نه موبائل نه کڻا ڇو نه کڻا ڪال به ڪنهن جي هو چپ ته ڪيو ٻه منٽ ڪنهن جي چئي ٿو ڪال اچي ڪال به نه کڻو اهو وڃي وٿو سامهون ايڏو مان چيو جو مان سدورو هجان ها مونکي گهر وارا هتي نه ڪڍن ها باقي ويڊيو کي اڳتي گهتڙي ڏيو ته سڀني جي مهرباني ٿيندي بابا.